ڏيڻ لاء تيار ناهن. ۽ پيٽرول جي 10 رپيا گهٽ ڪن ٿا، 20 رپيا گهٽ ڪن ٿا ته هي ايڏي مهانگائي آهي هنن جي، ايڏي مهانگائي آهي ته عوام اچي ته اهو عوام جو معاشي قتل ڪن ٿا، هارين جو، استاد جو، شاگرد جو، مزدور جو، پنهنجي پوليٽيڪل ورڪر جو ڪنهن قسم جا کڻي آيا هئا روڊن تي سنڌ ۾ احتجاج ڪنداسين نه ايندو اسان وڪيل پوليس سامهون ڪنداسين اڄ توهان کي گڏ بيهي جي وڪيل برادري توهان جي حقن لاء وڙهن پيا، توهان جي نسل لاء وڙهن پيا. هي چور حڪومت جيڪو جنگ جو بهانو ٺاهي ايران اسرائيل جنگ جي بهاني تي جيڪو هي پيٽرول جون قيمتون وڌايون آهن اهو سراسر ناانصافي آهي، ظلم آهي. هو پنهنجا اثاثا وڌائين پيا. ان پيٽرول ۾ هن چور حڪومت جو حصو آهي. هو ٻاهرين ملڪن ۾ هنن جا اسان جي ملڪ کي لٽڻ جا اثاثا موجود آهن انهن کي بچائڻ جي لاء پيٽرول جون قيمتون وڌائي عوام دشمن.